construire un segment AB de 6 cm, puis tracer le cercle C de centre B et de rayon 3 cm. Sur le cercle C, placez un point D tel que ABD, l'angle ABD égale 90 degrés. Placez le point O tel que AO égale 3 cm et tel que O appartient à la demi-droite BA, mais pas au segment AB. Tracez le cercle C', symétrique du cercle C par rapport à O. Quel est son rayon justifié? Tracez les points A' et B', symétriques respectifs des points A et B par rapport à O. Quelle est la longueur du segment A', B' justifié? Tracez le point D', symétrique du point D par rapport à O. Quelle est la mesure de l'angle A', B', D'? Calculer l'aire du triangle ABD en déduire l'aire du triangle A', B', D'. Justifié. Donc, on va construire le segment AB de 6 cm et on trace le cercle C de centre B et de rayon 3 cm. Donc, نأخذ مسطرة وننشئ القطعة AB أو BA التي طولها 6 سنتيمتر. نقطة B ثم نقطة A. نأخذ البركار لننشئ الدائرة التي مركزها B وشعاعها 3 سنتيمتر. دونك الفتحة ديال البركار على 3 سنتيمتر، كنحسبو 3 سنتيمتر. دونك المركز قلنا هو نقطة B. ثم ننشئ الدائرة. النقطة أو الدائرة C. Sur le cercle C, placez un point D tel que l'angle ABD égale 90 degrés. دونك هنا باش غادي نرسمو هاد الزاوية هادي غادي نرسموها باستعمال القوس أو المثلث. دونك فاش كنقولو cercle ou bien sur le cercle C, placer un point D, ça veut dire que D appartient à C. دونك كناخدو l'équerre ثم ننشئ دائرة D التي تنتمي إلى أو النقطة D التي تنتمي إلى الدائرة C. دونك النقطة D تنتمي إلى الدائرة C. كي هذه النقطة D نقطة D. Placez le point O tel que AO égale 3 cm et tel que O appartient à la demi-droite BA mais pas au segment AB. دونك هنايا النقطة O بحيث المسافة AO تساوي 3 سنتيمتر. O تنتمي إلى النصف المستقيم BA ولا تنتمي إلى القطعة AB. لا تنتمي إلى القطعة AB. دونك غادي ننشئو نصف المستقيم BA. دونك هنايا اش كنقولو او لا تنتمي الى القطعة BA يعني لا توجد بين النقطتين B و A. دونك النقطة O المسافة AO تساوي 3 سنتيمتر. دونك هنا غادي ننشئو مماثل دائرة
سي بالنسبة للنقطة أو. دونك سي بريم هي مماثلة الدائرة سي بالنسبة للنقطة أو. دونك غادي ننشئو النصف المستقيم ب أو. دونك هنا غادي ننشئو مماثل المركز، يعني المركز عندنا هو بي، دونك غادي ننشئو المماثل ديال النقطة بي بالنسبة للنقطة أو. دونك أول حاجة غادي ننشئو نصف المستقيم ب أو الذي رأسه ب ويمر من النقطة أو، ثم نأخذ البركار وكنحسبو المسافة ب أو، ثم ننشئ قوس يقطع النصف المستقيم ب أو. دونك هنا النقطة ب بريم مماثلة النقطة ب بالنسبة للنقطة أو، يعني أو هي منتصف القطعة ب بريم. دونك بالنسبة للشعاع ديال الدائرة هو نفس شعاع الدائرة سي. شعاع الدائرة سي بريم هو نفس شعاع سي بريم، يعني غادي نحسبو 3 سنتيمتر. دونك نحسبو 3 سنتيمتر، ثم ننشئ الدائرة التي مركزها ب بريم وشعاعها 3 سنتيمتر، لأن قلنا التماثل المركزي كيحافظ لينا على الشعاع. دونك هي هادي الدائرة سي بريم مماثلة سي دائرة سي بالنسبة للنقطة أو. Alors, tracer les points A', B', symétriques respectifs des points A et B par rapport à O. Donc, غادي ننشئو المماثل ديال A' و B'، ثم نحسب المسافة A'، B'. دونك ديجا حسبنا أولا نشئنا مماثلة النقطة B اللي هي B'، دابا غادي ننشئو مماثلة A بالنسبة للنقطة أو. دونك غادي ننشئو المماثلة ديال A بالنسبة للنقطة أو. دونك غادي ناخدو المسافة. دونك هنايا ديجا عندنا النصف المستقيم أو، دونك غادي ناخدو البركار، ثم دونك هنا كنعرفو المسافة أو تساوي 3 سنتيمتر، يعني غادي البركار ديالنا نفتحو على مسافة ديال 3 سنتيمتر، ثم ننشئ القوس في الطرف الثاني ديال المستقيم أولا نصف المستقيم. فوالا دونك هادي هي النقطة أ بريم، هي مماثلة النقطة أ بالنسبة للنقطة أو. يعني ممكن نقول بأن هنايا أن النقطة أو هي منتصف القطعة منتصف القطعة أ بريم. ثم دونك هنايا قلنا ديجا حسبنا ولا نشأنا مماثلة النقطة ب بالنسبة للنقطة أو. دونك ممكن نقول بأن النقطة أو هي منتصف القطعة أ بريم، وكذلك أو هي منتصف القطعة ب بريم. دونك المسافة أو أ تساوي المسافة أو أ بريم، والمسافة أو ب دونك المسافة أو ب تساوي المسافة أو ب بريم، يعني أو منتصف القطعة ب بريم، لأن ب هي مماثلة ب بالنسبة ب بريم بالنسبة لنقطة أو. دونك هنا غادي ننشئو مماثلة دي بالنسبة للنقطة أو اللي هي النقطة دي بريم، ثم نحسبو الزاوية أ بريم ب بريم دي بريم. دونك هنايا غادي ننشئو نصف المستقيم دي أو، يعني الذي رأسه دي ويمر من النقطة أو، ثم نأخذ البركار لننشئ النقطة دي بريم. دونك هي هذه النقطة دي بريم.
دونك المسافة OD بريم تساوي المسافة OD، يعني O هي منتصف القطعة DD بريم. الوغ هنايا قالوا نحسبوا المسافة A بريم ولا الزاوية A بريم B بريم D بريم. دونك هنايا كنشوفوا بأن هي زاوية قائمة، دونك هنايا ممكن نقول بأن التماثل المركزي يحافظ على قياس الزوايا. Donc, calculer l'aire du triangle ABD, en déduire l'aire du triangle A'B'D', justifié. Donc, بما أن ال A' est le symétrique du point A par rapport à O, B' est le symétrique du point B par rapport à O, et D' est le symétrique du point D par rapport à O. Donc, هادو ثلاثة ديال النقاط. Et on sait que la symétrie centrale conserve les mesures. Donc, on peut dire que la distance A'B' égale AB égale 6 cm et B'D' égale 3 égale BD égale 3 cm. Donc, l'aire du triangle A'B', D', voilà, donc égale, donc c'est 6 fois 3 divisé par 2 égale